غلطي ٿي وئي آ. اباڻي معتبر ٿيو آڙي هي هن ويڙو ڦڙيو آ ڀاء سان وڏيري سان تون معتبر ٿو ٿين ڙي. بابا اسان کان غلطي ٿي وئي غلطي ۾ هن کي ڇا جو غلطي ادا توکي ڇا چئي ٻڌاء مان کي هتي. حق نه هڻيس فيصلو ڪنداسين. فيصلو پوء ٿيندو ڳالهه ڪر ڇا چئي توکي. مانکي چيو اٿس ڪتي ٻلي سان چڱائي ڪجي مان سان نه ڪجي مان هي اسٽينڊ اڙي ها هيڏي مان جي ڳالهه ٻڌ. چيو ته سچ اٿئي پر هن کي ادي کي منهنجي وڏيري کي ڇو چيو اٿئي تون معتبر ٿيو آن توکي خبر ناهي منهنجو ڀاء وڏيري جو سچ ئي فيصلا ڪندو آهي معتبر ماڻهو آهي تون وڏيري کي اسٽينڊ جو مٿي ٿو چئي. ادا ڇڏ تون مان کي اڄ هن سان مان ٻه پاڻي ڪندس ضرور هي ائين نه سمجهندو تون وڙهڻ وڙهڻ نه ٿو ڪرين ههڙن کي ڇڏيندين مٿي تي چڙهندا. چٽي وٺنداسينس. چٽي ته بعد ۾ ٿيندو اڄ هن کي رت مان ڳاڙهو ڪندس مان. پوء اسان چٽي ڀرنداسين. چٽي وٺنداسين وٺيس وٺيس هل فيصلو ڪنداسين. هلو تختي اڄ ته معتبر ٿيو آهين گهڻو. هي گاڏي ۾ وٺ پنهنجو. هي گاڏي ۾ لٺ ڏي مان کي. ها ڏي تون وٺ. هن کي مان اڄ پورو ٿو ڪيان اڌي وارو چشمو ٿو هڻانس.